نی من واجہ اسحاق خاموش ءَ دستبندی کناں کہ آ بئیت وتی دریں ہیالاں کہ مقالہ ءِ شکل ءَ موجود انت، آ شمئے دیما ایر بکنت۔ واجہ صبا دشتیاری ءِ ازم ءِ سرا کہ آئی ءَ ہرچ پٹ ءُ پولے کتا، آیانی ارزشت ءُ کسے اہمیت بلوچی ادب ءِ تہا۔ منتوار آں بشیر جان۔ دیوان ءِ شرپمندیں منی واجہ ءُ کماشاں، منی بانکیں گوہاراں، صدر مجلس واجہ اکبر ولی، بانک زاہدہ، ڈاکٹر رمضان، واجہ اصغر علی آزگ ءُ منی دیما ہمینچو کماشیں سر نشتگاں، واجہ عبدالرحیم ظفر صاحب، واجہ احمد علی ظفر صاحب، دگہ منی کماشیں واجہ، واجہ غلام رسول، دگہ بازاں۔ من باز وشی بی کہ اے دیوان کہ صبا ءِ سالروچ ءَ دارگ بوگ ءَ ایں، مئے واجہ کماش چہ دور اتکگ انت ءُ اے دیوان ءَ بہر زرتہ۔ البتہ یک کمی من مارگ ءَ ہاں، من آئی ءَ بگوشاں۔ آ ایش کہ وھدے کہ وش ٹی وی کسے جوڑ بوتگ ات، گڑا سئے تلوار ءَ ہمک ہفتگ ءَ واجہ احمد اقبال ءَ مارا توار جت کہ پروگرام ءِ فارمیٹ چو کنگی، اے چو کنگی، آ چو کنگی، ما گوں سنگتاں نشتیں ءُ آئی ءِ پروگرام ءِ فارمیٹ ٹہینتاں داتاں، آئی ءِ پروگراماں ٹہینت ءُ در رند ءَ دگہ گپے کہ پروگرام واجہ بشیر جان سرپدیں کہ چون بوتاں، چتو شتاں۔ گڑا یک گپے ءَ آ پریشان ات یک روچے کہ وھدے کہ من اے چینل ءَ بندات کرگا ہاں، ادا ما کہ زالبولانی بہریں، آ اودا من کجا چہ مردماں بیاراں؟ ما گوشت سر تو زالبولانی واسطہ چیا پریشان ئے؟ ادا ملیر ءَ کہ استیں صبا دشتیاری ءَ نشتہ گوں وتی سنگتاں گوں مردماں، اودا کول ءُ بلوچی ءَ ایوکا ماش نہ کشتہ۔ آئی ءَ ادا ملیر ءِ لوگ لوگ ءَ گس گس ءَ کہ استیں چک زہگ جنکو پیداک کتگاں، آ بلوچی ءِ وانگ زاناں، اے تئی نیوزانی چاریں لبزاں اوں ونت کت ءُ دات کت کناں۔ ءُ انچش بو کہ وہدے چینل کہ اسٹارٹ بو، آئی ءِ توکا ملیر ءَ، لیاری ءَ، کراچی ءَ ہما گونڈو اتاں کہ آہاں چہ صبا دشتیاری ءِ کرا اے سید ریفرنس لائبریری ءَ چہ واجہ بامری صاحب ءِ کرا ونتگ ات ءُ در برتگ ات۔ بلے منا افسوس بی کہ ہمک سال ما گندگا ایں کہ صبا ءِ ہما گونڈو، ہما زہگ، ہما جنکو، ہما مئے مات، ہما مئے گوہار اے وڑیں دیوانانی توکا گندگ نہ بوگا انت۔ من نزاناں اے سوب چی انت؟ آیا آ ما ءُ شما دلپروش کتگاں یا مئے دیوانانی تب ءُ طبیعت ہمے وڑیں کہ مئے مات ءُ گوہار آ دیوانانی توکا اتک نہ کناں، وتا کہ استے سیکیور فیل نہ کناں، نیاں دیوانانی تہا، یا تو بلوچی ءَ چہ دلپروشاں۔ بہرحال اے چیزا ما مارا ڈاکٹر صاحب منا پہل بکنے۔ ما صبا دشتیاری ءِ، واجہ صبا دشتیاری ءِ کتاب گلکار ءُ چکنکار، چونکہ آ شاعری تہرانی بابت ءَ ایں، بلے لہتے روچ ءَ پیسر واجہ ڈاکٹر رمضان بامری صاحب ءَ منا فرمان داتگ کہ تو واجہ صبا دشتیاری ءِ ازم ءُ زند ءُ اے کارانی سرا لہتے دانک بگوش۔ واجہ صبا دشتیاری ءِ کتگیں کاراں اگاں ما بچاریں، چہ 982، 83 ءَ بگر تانکہ 2011 ءَ 27 ءُ 28 سال ءِ دراجیں پندے۔ صبا ءِ کتگیں کار پہ لبزانک ءِ پڑا کار کنوکیں مردماں یک بلاہیں سکینے۔ آئی ءَ مئے وڑا نہ نشت ءُ چاچ نہ جت۔ نیستی ءُ نادزرسی ءِ زنگ نہ جت۔ آئی ءَ کار کت ءُ پیش داشت کہ پہ کار کنگ ءَ دلستکی ءُ پدا گنوکی چنچو المی انت ءُ ہدبستگی گوں لبزانک ءَ چون بیت۔ صبا ءَ اے کت ءُ پیش داشت۔ صبا ءِ ساچشتی کار بزاں شاعری ءُ آزمانک نویسی ءَ اگاں ما گستا بکنیں، آہاں یک کرے ءَ ایر بکنیں، تہ پدا اوں آئی ءِ پٹ ءُ پولی کارانی سرا یک کسانیں مجلسے ءِ تہا چمشانک دئیگ یا گپ جنگ آئی ءِ کارانی شایگانیں زمین ءِ کنڈے ءَ سر بوت نہ کنت۔ واجہ صبا ءِ چاپ بوتگیں کتاب فلسفہ ءُ اسلام 985، گلکار ءُ چکنکار 990، مطالعہ فلسفہ 993، ہون ہوشام 994، بلوچی زبان ءِ عاقبت اولی جلد 995، گنگدامیں سرزمین 996، بلوچی زبان ءِ عاقبت دومی جلد 998، انگریں واہگ 999، ترانگانی بنزہ 2001، بے تواری ءِ دریا 2002 و ایدگہ کتاب چاپ و شنگ بنت۔ اے انچیں کار انت کہ بندپتر ءِ تاکانی سرا دائما نقش مان انت۔ اے درستیں کاراں چہ ابید مستریں کار اے زانشی بنجاہ بزاں سید ریفرنس کتابجاہ انت کہ مرچی ما و شما اشی ءِ ساہگ ءَ نشتگیں۔ دگہ مزن ارزشتیں کارے آئی ءِ انڈیکس ءِ ٹہینگ و چاپ کنگ انت کہ ہمے برز ءَ داتگیں لڑ ءِ تہا ہوار انت۔ اے کار گوں ٹیم ورک و ادارگانی مدت و کمک ءَ کنگ بنت، بلے اے مرد مجاہدہ ایوکا کت و پیش داشت کہ مرچی پہ بلوچی زبان ءِ پولکاراں یک مزنیں بومیا و راہشونے۔ 950 بگر تاں 2000 ءِ زمانگ ءِ تاک و ماہتاک چت و یکجاہ کتنت و آہانی اشاریہ بزاں انڈیکس جوڑ کت و شون دات کہ تنی وہدی مئے لبزانک ءَ چے چے نبیسگ بوتگ، چے چے چاپ بوتگ، کئیا چے چے نبشتہ کتگ۔ لبزانک ءِ انچو کہ بازیں تہر و صنف انت، ہمے حساب ءَ پٹ و پول ءِ ہوں جتا جتا تہر انت۔ پٹ و پول ءِ بنکی کار لبزانکی راستیانی شوہازگ و پہازگ انت۔ چوناہا پٹ و پول ءِ جند یک حسابے ءَ گنوکی یے، میڈنس یے، آشفتہ سری یے۔ لبزانک ءِ تہا ہما مردم پٹ و پولی کناں کہ آ گنوک باں، آ وتی زند ءَ وقف کناں ہما کار ءِ واسطہ، ہما پٹ و پول ءِ واسطہ۔ گوں دلپاکی و دلجمی ءَ کنگ بیت و صبا ءَ ہمے کار گوں گنوکی ءَ کت۔ صبا اشتاپی ات و وتی کاراں زوت سرجم کنگ لوٹگ ءَ ات۔ گوشے آئی ءَ سما ات کہ آئی ءَ زوت روگی انت و منتگیں کار سر کنگی انت۔ سال و سد منا شری ءَ یات نہ انت، بلے منی ہیال ءَ ہمے 2004 ءِ زمانگ انت۔ لی مارکیٹ ءِ کتابجاہ ءِ دیما من اوشتاتگاں، کتابے چارگاں کہ انچو واجہ صبا گوں وتی بگل جولا ہمدا گوزیت۔ انچو چمی پہ منا کپاں گوشی، بچا، بیا انگو اڑے، وتی بٹوا دے منا۔ برے برے سیروی اوں گوشت، دوستی ءَ چے۔ من انچو وتی بٹوا کشت و دات، چہ منی بٹوا ءَ 10 کلداری کشت و زرت، پدا چہ وتی بگل جولا یک اسٹیکرے کشت و منا داتے کہ آئی ءِ سرا نبشتہ ات و ہمے لوگو ہم لگتہ کہ منا وتی بلوچ بوگ ءِ سرا پہر انت۔ و جہل ءَ سید ریفرنس کتابجاہ ءِ لوگو نشان لگتگ ات و پدا واجہ صبا پہ اشتاپی ہشت چوک ءِ نیمگ ءَ رہادگ بوت و انچو گوشئے سک اشتاپی ات۔ نوں بچار مئے کرا آ پٹ و پول ءِ کار کنگ، مردماں چہ چندہ پڑی گرگ، اے وڑا بے تکلف بوگ کہ یک مردمے ءَ راہ رواجکی توار بجن، اڑے بیا ادا، بیا وتی بٹوا بدے، پرسا بدے۔ و پدا ایمانداری ءَ بچار کہ آئی ءَ ہمینچو درکاریں، آئی ءِ تہا 10 کلدارے اسٹیکر ءِ مزے، نیادے ایر کتا، 10یں کلداراں زوریت، پدا منی بٹوا منا داں۔ آئی ءَ 100 کلدار ہم زرت کت کتگ اگاں منی بٹوا مان ات، اگاں آئی ءَ 1000 کلدار مان ات ہم زرت کتگ ات۔ 2004 ءِ زمانگ ءَ 10 کلدار ءَ آئی ءَ پدا منی کسے پرس واپس کو۔ اے ایمانداری وفا ءِ، صبا دشتیاری ءِ۔ ہمے اسٹیکر منی ہما زمانگ ءِ ڈائری ءِ سربرا انگت ءَ لچتگ و است انت۔ صبا ءِ کتگیں پٹ و پولی کارانی وتی یک جتائیں ارزشتے و اے ارزشتاں بلوچی لبزانک است انت، آہانی جاہ و مقام وتی جاگہ ءَ است و برجاہ انت۔ چونکہ من زانت کہ اے دیوان ءِ تہا پدا ایشی چہ پد مشاعرہ بی و بازیں شاعر ہم اے دیوان ءَ کہ شعر وانیت۔ صبا ءِ یک کتابے کہ آ گلکار و چکنکار کہ آ شاعری ءِ تہرانی چپ و چاگرد ءَ پر تریت۔ منا واجہ بامری صاحب ءَ گوشتگ کہ تو آئی ءِ پٹ پولی کارانی سرا چمشانکے بدے، بلے من چارت کہ اے کتاب چونکہ منا گوں ہمگرنچیں، گوں شاعری ءَ گوں ہمگرنچیں، ما آئی ءَ کمو چو ریویوے بکناں و آئی ءِ بابت ءَ لہتے گپ بجناں و آئی ءِ ارزشت ءَ سرپد بکناں تاکہ مئے ہما شاعر، ہما نوک باہند کہ گیشتر فکشن ءَ چہ گیشتر شاعری ءِ نیمگ ءَ رواں، آ بزاناں کہ اے کتاب ءِ تہا کجام وڑیں جکانسری کنگ بوتہ و آ پرچہ نبشتہ کنگ بوتہ۔ چونکہ من شاعری ءِ مکتب ءِ نودربرے آں، تہ من صبا دشتیاری ءِ کتاب گلکار و چکنکار ءِ باروا لہتے کشک رندگ ءِ جہدے کناں کہ اے کتاب پہ شاعری ءِ زیدا یک جتائیں موسمے و شاعری ءَ ہمے موسم مدام پکار بیت۔ اے کتاب ءِ ماں لبزانک، خاص کن شاعری ءِ پڑا یک بلاہیں ارزشت و بستارے و وتی داب و دروشم ءِ انچیں کتابے کہ چد و پیسر ماں بلوچی لبزانک ءِ دنیا ءَ شاعری ءِ تہرانی باروا چشیں سرجمیں کتابے دست نہ کپی۔ شاعری ءِ جند ءِ سرا، شاعری ءِ زانش ءِ سرا، شاعری ءِ چار و شبین، شعری صنعت و شعری نازرکیانی سرا انگت ءَ چشیں کارے دیما نیتکگ کہ آ شاعری ءِ واہگدار و نودربراں راہے پرینت بکنت۔ ابید چہ یک و دو کتاب ءَ کہ آ شہارتاں شاعری ءِ سنگ و پارسنگ ءِ پیشگاہ ءَ نہ گوزنت۔ اے گپ ءَ بانک زاہدہ شری ءَ سرپد انت، آ وانوکے، آ پڑ ءَ کارائیں، آ زان اے چیزاں۔ گلکار و شکنکار بندات ءَ 990 ءَ چہ بہارگاہ پبلیکیشنز ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیت کہ ہما زمانگ ءَ دست مہ دست ءَ بہر نہ بیت۔ و دومی رند ءَ اے کتاب 2015 ءَ چہ سید ریفرنس لائبریری ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیت۔ ڈاکٹر اے آر داد اے کتاب ءِ دومی چاپ ءِ پیشگال ءَ نبشتہ کنت کہ گلکار و چکنکار شعرانی تہرانی سرا نبشتگیں ایوک ءَ پجاری کتابے نہ انت کہ پلاں تہر انت و ایشی ءِ نبیسگ ءِ راہبند اش انت، بلکیں ایشی ءِ تہا ہر تہر ءِ ردا صبا دشتیاری ءِ ریس و پریس، نگد و چکاسنگ ءِ رنگ و وشبو مان انت۔ ما وتی لبزانک ءَ چاریں و تپاسیں، تاں ہما مردم کہ بندات ءَ لبزانک ءِ نیمگ ءَ کاہنت، آہانی گیشتر حب و واہگ گوں شاعری ءَ بیت و پدا گیشتر شاعری تہر دستونک و غزل ءَ گوں بنگیج کنت۔ لہتے وہد انت کہ ردانک ءِ نیمگ ءَ کم و باز دلگوش دئیگ بوہگ ءَ انت، شاعری و چوناہا بوہگ ءَ انت، مئے نوکیں پدریچ شاعری و نبشتہ کنگ ءَ انت، آہانی شعری دپتر چاپ بوہگ ءَ انت، بلے گیشتر شاعری ءِ جند ءِ باروا نہ زان انت۔ غزل ءَ ابید ایدگہ تہرانی سرا نبشتہ اوں کم بیت۔ شاعری ءِ زانگ ءِ کوشست ءَ نہ کن انت۔ آئی ءِ تک و پہنات و شعری لوٹاں نہ زان انت و بازینے ءَ شاعری ءِ تہرانی باروا ہچ سرپدی نیست۔ مردم، ہاسکن مئے نوکیں پدریچ کہ شاعری کنگ ءَ انت، ہمے سرپد بیت شعر وزن ءَ بہ بیت، رد و پیش ردے بہ بیت، بس مردم شاعرے جوڑ بیت۔ پدا مئے لبزانک ءِ تہا لبزانکی تہر تریں شاعری ءِ بہ بیت یا ردانک ءِ، سرجم ءَ اشانی باروا بزاں اشانی تکنیک و ایدگہ نازرکیانی سرا چشیں کتابے دست نہ کپیت۔ البت ردانک ءِ بار، آزمانک و گدار ءِ باروا لہتے کتاب بلکیں دست بہ کپیت و لہتے رجانک۔ واجہ صبا ءِ اے کتاب ءِ تہا شعری تہر گیشینگ بوتگ انت و آہانی نویسگ ءِ رہبند ءِ باروا نبشتہ کنگ بوتگ۔ بندات ءَ شاعری ءِ جند ءِ باروا سرپدی دئیگ بوتگ کہ دنیا ءِ مزن نامیں نبشتہ کار و زانتکار شاعری ءَ چی یے لیک انت و شاعری ءِ بندات ءِ باروا ربیت چی انت۔ چوناہا شاعری ءِ بنچمگ شعر انت، ایشی ءِ مانا و بزانت یک چیزے ءِ باروا زانگ و سرپد بوگ انت۔ بلے اگاں شاعری ءِ جند ءِ گالبند ءِ حساب ءَ چارگ بہ بیت، تہ شاعری ہمائی ءَ گوشنت کہ گوں ارادگی ءَ گوشگ بہ بیت۔ و ہمے شعر بنی آدمی جبزگ و مارشتانی پدگیر بنت و یک ویلے و واقعہ ءِ نیمگ ءَ زانگ ءِ اشارگ ءَ دئینت۔ چوش بوت کنت کہ تو یک ندارگے یا ویلے دیست و ہما ویل و ندارگ تئی دل ءِ سرا نقش بوت و پدا ہمے ویل و ندارگ لبزانی دروشم ءَ درشان بہ بیت۔ ہمے اثر ءِ درشانی ءَ شعر گوشنت۔ شعر تعبیرے، خیالے، پمیشکا لکھانی حساب ءَ انچیں گپ است انت کہ شعر نہ انت۔ دنیا ءِ کواس و زانتکاراں شاعری ءِ باروا جتا جتا وتی ہیال درشان کتگ انت۔ ہومر کہ دنیا ءِ اولی شاعر منگ بیت، آ گوشیت کہ شاعری ءِ مول و مقصد یک لذتے، یک چہ یک تہرے ءِ جادو ءَ گوں ودی بیت۔ ہومر شاعری ءِ تاگت ءَ یک ابرم و الامی تاگتے لیکیت و آئی ءَ گوں دیوتاں ہمگرنچ کنت۔ ہومر ءِ ہیال ءَ شاعر ءِ اصل کار زمین ءِ شومگ انت، بلے گوں آئی ءِ ننگار ءَ ہرچی کہ زمین ءَ در کیت، آ سہرے جوڑ بیت۔ شاعری یک انچیں ساچشتی کارے کہ انچیں چیزانی بستار ءَ ودینیت و آناں گیشتر زیبدار کنت۔ واجہ صبا ءَ شاعری ءِ ارزشت و کار شری ءَ پہمتگ ات و زانتگ ات و اے ہم مارتگ ات کہ مئے لبزانک ءِ تہا چشیں کتابے ءِ ضرورت انت۔ شاعری ءِ باروا واجہ صبا نبشتہ کنت، چہ ہما وہدا کہ زمین ءِ سرا انسان ءَ وتی زند بنگیج کرتگ، آئی ءَ وتی مارشت و باہندانی درشان کنگ ءِ جہد و کوشست المی ءَ برجاہ داشتگ۔ کدی انسان ءَ وتی اندری مارشتانی درشان کنگ ءَ مرگ و کپوتانی گیگان گپتگ و کدی دگہ ساہدارانی، بلے درستیں رنگ و دانگانی شموشینکاں ساز و زیمرانی دروشم و گوناپ الم ءَ بوتگ۔ انسان مدام ہمے لوٹیت کہ دومی انسان ءَ وتی گپ و تراناں انچیں رنگے ءَ سر بکنت کہ آئی ءِ سرجمیں مانا و بزانت سہرائیں رنگے ءَ درشان بہ بیت و انچو کہ انسان دیما روان بوت، گڑا آئی ءِ نگاہ ءَ باہندانی اثر و زرشانی ءِ رسانک، بزاں ابلاغ ءِ حرکت، اہمیت ہم ودان بوت و ایشی ءِ رہبند و وڑ ہم گیش بوان بوت۔ واجہ صبا دشتیاری گلکار و چکنکار ءِ باروا نبشتہ کنت کہ ساری ءَ و اے یک گونڈیں نبشتانکے ات کہ پہ سید ہاشمی اکیڈمی ءِ آؤکیں تاکبند ءَ من نبشتہ کتگ ات، بلے من رندا منی ہمدلیں دوست و استاد عابد آسکانی ءِ گوشگ ءِ ردا من اے کمے دراجتر کت۔ واجہ صبا ءَ ماں گل خان چکنکار ءِ تہا دستونک، آزات دستونک، جوک، سلہیں دستونک، لچہ، رم لچہ، راج لچہ، چاربندی، ٹکر، سانیٹ، ہائیکو، گیگان، امباز، وشکندی، شعر، موتک، ساڑا، وزبت، پاک نازینک، سلام، سوت، گیدی سوت، نازینک، لاڑو، آلو، لیکو، زہیروک، امبا، دستانگ، لیب لچہ ءِ باروا سرجمی ءَ نبشتہ کتگ۔ چریشاں تہا مئے کرا بازیں تہرے وہد ءِ مجاں اندیم بوتگ ءُ نبشتہ بوہگا نہ انت ءُ نوکیں پدریچ کہ ایوکا نشتگ ءُ شعر نویسگا انت، بلکیں 100 ءِ تہا چار مردم اے تہرانی باروا بزانت۔ امبا ءِ درورا بزور، مرچی ایشی ءِ درور ترا باز کم گندگا کئیت۔ واجہ عبدالرحیم ظفر صاحب نشتہ، آ اے چیز ءَ شر سرپدیں کہ گوادر ءَ کہ استیں یا وتی عمر گوازینتا، زند گوازینتا، ءُ آ امبا ءِ اہمیت ءَ منا چہ ارزشت ءَ شرتر زانت کت کنت کہ آئی ءِ تاریخی راجدپتری گوں زرا ہمگرنچیں مردماں گوں امبا ءِ یک بلاہیں یک ارزشتے استیں۔ اے سوت گوں دریا وردانی زند ءَ ہمگرنچ بوتگ۔ ماہیگر ءُ دریا ورد کہ پہ شکار ءَ زرا شتگ انت، آہاں مچانکی دروشم ءَ اے شعر گوشتگ۔ وہدے کہ آہاں ماہیگ ءِ شکار کتگ ءُ واتر بوتگ انت، تہ آہاں شادہی کتگ، یکے ءَ پر بستگ ءُ آدگراں جواب داتگ۔ ایشی ءِ تہا یکدار، زر، ماہیگ، گوات ءُ ایدگہ چیزانی ستا ءُ وتی دلیری ءُ مزن مردی گوں زر ءِ دلبند ءَ کتگ انت۔ اے باروا بوتگ۔ گوں زہگانی زند ءَ ہمگرنچیں شعری تہر لیب لچہ انت، مرچی مئے کرا گار انت۔ البہ ہمے زوتاں میر ساگر ءُ برکا بلوچ ءَ اشانی سرا کارے کتگ ات۔ انچو دستانگ انت۔ کوہ سلیمان ءَ واجہ غلام رسول روت کہ گیشتر زان، اودا دستانگ باز گوشگ بیت۔ انچو دستانگ انت، کوہ سلیمان ءِ دمگاں گوں نڑ ءُ سرا گیشتر گوشگ بیت۔ ہما زمانگ ءَ کہ واجہ بشیر بلوچ ءُ عطا شاد ماں ریڈیو کوئٹہ ءَ اتنت، ہما کوہنیں ریکارڈاں ابید دستانگ نہ بوہگ ءِ بروبر انت، بلے ہما دمگاں گوشگ، بلکیں ہما دمگاں گوشگ بیت کہ مئے کرا سر نہ بنت۔ دگہ زبانانی لبزانکانی نیمگا کہ ما نگاہے چاریں، ہاس کن شاعری ءِ تہا گیشتر تہر چہ دگہ دگہ لبزانکاں زورگ بوتگاں، چو کہ اردو انت، آئی ءَ چہ فارسی ءَ زرتگ انت۔ پابند لچہ بہ بیت، آزاد لچہ، مثنوی، رباعی، ثلاثی، دوہا، ماہیا، سانیٹ، ترائیلے، ہائیکو ءُ ردانکی لچہ۔ بلے سانیٹ، ہائیکو، غزل ءِ سرا کش، بلوچی ءِ وشبہتی انت کہ گیشتر تہر آئی ءِ وتیگ انت۔ سانیٹ ءُ ہائیکو کہ مئے نہ اتنت، پشت کپان بوتنت۔ غزل ءُ دستونک اوں مئے نہ اتنت، بلے وتارا مھکمی ءَ جاگہے دات۔ صبا دشتیاری ءِ گل کار ءُ چکنکار مارا چہ بلوچی ءِ زگریں تہراں آشنا کنت۔ ما کہ وتی لبزانک ءِ گوستگیں زمانگ ءَ چاریں، تہ مئے شاعری بازیں طرزاں گوں وشگٹی ءَ الہان کنگ بوتگ انت، گشندہاں گوشتگ انت، بلے وہد ءِ ہمراہی ءَ کم تران انت یا گار بوان انت، چو کہ لیلو، سپت، آلو، زہیروک ءُ دستانگ۔ تہر یا صنف یک فریم ورکے، شاعری ءِ یک کاررہبندے ءُ واجہ صبا ءِ اے پرارزشتیں کتاب مارا چہ مئے زگریں شعری تہراں آژناگ کنت۔ گوں دلجمی ءَ شمئے گوشدارگ ءِ لک منت ءُ مہربانی۔ سلامت بات ات۔